J'espère que la journée s'est super bien passée. Nas li kharjin après une longue journée de travail. Je suis عليكم. غنستنيوكم وغنمزكوكم et surtout غنوصلكم لكم بخير وعلى خير. Artsmag, c'est ce qui se fait de mieux en termes artistiques. On va chercher la crème de la crème. نقلبوا لكم على شنو كاين المستجدات الفنانين اللي حاضرين معنا وسورتو اي حاجه عندها علاقه مع الفن. مرحبا بكم. اليوم عندنا le plaisir d'avoir une artiste, je dis bien une artiste féminine. مولفين كيجيبوكم بزاف د الرجال. اليوم un plaisir d'avoir une artiste féminine avec sa voix, sa prestance, sa présence et son élégance. حاضره معنا ناج sur Medina FM. يا مان مرحبا بك. اللي يبارك فيك هاتم. نجمة نجمة. صافا كلشي بخير؟ الحمد لله. Merci d'être venu. شكرا تحياتي لكم. L'invitation. Ça fait plaisir. Où t'as pris le train, t'es venu, le voyage وكذا sans dire là بالعكس avec un لا enthousiasme بالعكس جا مدينة FM me soutient, me supporte من الأول depuis le début. Au contraire et ça fait plaisir de te rencontrer enfin. Plaisir partagé, on soutient tout le monde. حنا ما open mind, qui du bon travail, on est avec lui. الحمد لله. Donc Naj, مرحبا بك sur Medina FM avec Amiknas, tout le Maroc t'écoute et on va découvrir un petit peu le personnage. Je connais Naj, موسيقتك كيفاش بديتي شنو الباركور ديالك واش كديري اكشوالمون اوكي نمشيو ضربه ستيب باي ضربه ستيب باي ستيب دقه خليكم معنا اللي بغا يعيط لنا 05 35 40 11 12 05 35 40 11 12 passer une dédicace dire bonjour ou là juste nous parler. مرحبا بكم. Naj se prête au jeu, elle va répondre à vos questions. مرحبا بكم. L'émission c'est Artsmag, la radio c'est Medina FM et on a un appel tout de suite. Allô, salam alaikum. Alaikum salam. Oui, bonsoir Lalla. Bonsoir Asman, لاباس عليك وشي لاباس؟ الحمد لله كلشي بخير. الله يخليك. انا كنتبع ديما ليميسيون ديالك كتعجبني بزاف. Ça me fait plaisir, merci beaucoup. مرحبا بك. وكتعجبني ناج بزاف. با فازي خذ راحتك هيا كتسمع لك. ميرسي بوكو. شكون اللي معنا شرفينا بالاسم ديالك بعدا؟ مكناس غنات اغنيه عجبتني بزاف. ها تلاقينا في السينما مع السي مهدي ولا وهي لالا؟ بجوجهم. اوه داكوغ ça fait plaisir. متشرفين لالا. لاباس عليك نجمه؟ الحمد لله ربي يخليك انتي مبارك عواشيرك بعدا اولا. كتسمعيني؟ الجديد ان شاء الله قريب. الجديد قريب شي جوج الاغنيات دونك نون درت لكم غندير ان شاء الله غندير حيحه في المغرب. ان شاء الله الرحمن الرحيم. ان شاء الله باذن الله. فوالا الله يخليك ديما زوينه بحال هكا. شكرا. Slama, merci. Merci beaucoup, merci pour l'appel, avec ma fidèle l'émission et ça nous fait plaisir. 05 35 40 11 12 c'est standard, c'est 05 35 40 11 12. مرحبا بالمكالمات ديالكم. عندنا un autre appel. Allô, salam alaikum. Allô. Oui, Semaine, bonsoir. Oui, bonsoir Moulay. شكون اللي معنا؟ Mehdi Belkhia. J'ai beaucoup de chance de vous avoir en début d'émission. Ah, ça fait plaisir. Et je suis content que tu reçois Naj ce soir. Merci Mehdi. Et c'est grâce à toi, Khouya. Merci infiniment. Merci Mehdi. Et en plus, c'est une fierté avec Esmen. Merci je frère. vous souhaite une belle émission et je ne tarde pas sur l'antenne pour avoir beaucoup plus d'appels. Merci beaucoup. خليتي بلاصتك. شكرا Je vous مهدي. embrasse. Merci Mehdi, ça va faire Merci la Mehdi. Bisous. Mehdi, une grosse dédicace à Mehdi. Mehdi, c'est Grosse quelqu'un dédicace à Mehdi qui fait Belkhia. du super bon taf. Très. Un vrai manager en bonne du forme. صراحة الله Très bon ami et très oui. Gestion impeccable. تبارك الله عليك. ما عندي ما نقول. خصنا بزاف الناس بحال هكا بروفيسيونيل dans le domaine باش يولي ستركتوري في شويه. هادشي اللي كاين. حيتي من فمي. Justement باش نهضروا على le domaine et en termes de management دابا انت تي un artiste confirmé في المغرب عاد tu es en train de faire de la prospection باش تحطي بلاصتك الناس كيعرفوك غير est-ce que tu as un manager ici sur le Maroc? Est-ce que tu poses Officiellement toute là seule? مازال. D'accord. مازال. J'ai eu quelques هذا Propositions. Oui, c'est mais comme ça que ça مازال marche. ما زعما genre nous les managers ديالك يتوب. apparemment. Comment ça se fait? Genre, des emails, des messages sur Instagram quoi? Des messages sur Facebook d'abord ou des emails. OK. Et après عندك des agents qui sont internationaux يعني يتكلفوا ولا فرنسا enfin l'Europe ou les États-Unis ولا غير المغرب يعني كل واحد فين عنده سبيسياليتي كل واحد ديالو. عنده السبيسياليتي. وعلاش مازال ما قلتي بسم الله؟ Qu'est-ce qui se passe? Est-ce que tu veux choisir la bonne personne? Ouais, c'est ça parce que j'ai été vraiment très mal entourée à l'époque donc je veux pas faire la même erreur. Ça m'intéresse. À l'époque, on va parler de Naj. Naj, histoire ديالك دابا بغينا نعرفوا les auditeurs ils veulent connaître شكون هي Naj. نبداو à zéro. Naj c'est qui la personne? ناج كانت في الجروب نجمة
كنت بديت في واحد درنا اون ايميسيون تي كي سابيل خميسه في واحد لا غراند شين ماروكان معروفه يقدروا يقلبوا عليها في يوتيوب اون غنينا يلا يلا سيتي كون سا 2005 اوكي Yallah Yallah, c'était une chanson en français, mais donnant un message pour les Marocains, enfin, les Maghrébins du monde, entre guillemets. خرجناها في les radios en France, où on avait signé chez Sony, en fait, avec le groupe Najma. C'était avec Bint Khalti. Sony. Voilà le début de mon parcours, mon vrai parcours. Ah ben, sacré début. Tu commences avec Sony, subhanallah. Oui, c'est pas rien. C'est pas rien. C'est pas rien. C'est pas rien et voilà من تماك جيت للمغرب درنا ce show et on nous a rappelé pour les 15 ans de cette chaîne là. D'accord. Voilà et غنينا عاوتاني يلا يلا اسكال donc il y avait 2 titres. Et quand tu dis je faisais partie du groupe, le groupe n'existe plus? Non, c'est juste que كنت انا وبنت خالتي elle a fait un choix de ne pas continuer dans la musique. Oui, puis c'était pas peut-être pas son truc. كل واحد ouais. Bah. Remarque, ouais. Donc, tu vis entre la France et le Maroc? Oui, كنحاول نبقى هنا كثير من فرنسا, mais je suis entre les deux, exactement. Je fais la puce. Ok. Acheté aussi aux États-Unis. Exactement. Il y a une transition. 2005, c'était 7, juste après la fusion avec Sony BMG, j'ai eu un espèce de parcours un peu مهم. قلت اوكي je vais essayer là-bas. كانت عندي فرصة مع واحد بروديوسر. من تماك جيت للمغرب عاوتاني بواحد الجيست اللي غنى مع Keep Your Eyes on This, c'était Rof qui avait posé واحد le morceau في 2011 وجيت للمغرب avec ce morceau et tout le monde a dit شكون هاد الامريكانيه non مغربيه غير عاشت في هذا. T'as posé ta voix avec Rof. هو جا في ma session en fait. انا كنت dans ma session studio et كنت تنميكسي Keep Your Eyes on This, un morceau que j'avais travaillé en coproduction مع Dakari. اسمعوا عجبو. جا à la base جا كيصور هذا قال لي ça te dérange pas. قلت لي لا عادي حيت quand tu as une session studio c'est ton mix وهذا. قلت لي لا يعني واحد لا petite anecdote l'ingé son قال لي واحد جاي is coming نانا زعما كتعرف فيه كبير في فرنسا سميتو روف. نقول روف عادي كنقلب روف غاف لا فاصون باش نلقاو هادشي راه بقيت كنقلب. اي سي فري كا ست ايبوك كان جا مع واحد مع زاو داير واحد ديو ديال دوسمون شو سي دوسمون زاو تي في ديبي ديالها وكانت في سيركل هاوس ستوديو في الداك ستوديو اللي ديما كان ميكسي يعني بحال داري ستادير كو جو مي سو ابيتوي لي جون كيعرفوني وهذا وستوديو زوين فيه يعني تبارك الله. بون بريف وصافي ملي جيت سجلت جا دخل درت التصاور داكشي ما كانش هو ما جاي يعني pour poser quoi. C'était vraiment il a aimé, il a dit je pose. دار un petit 4 mesures. عارفك de France. Oui, هضرنا بزاف قال لي comment ça se fait زعما تبارك الله عليك هذا. قلت لي bon bah tu sais voilà c'est la musique. Il faut trouver ses repères هذا l'équipe va être bien entourée وداكشي. Ok. من بعد retour للبلاد retour en France. شنو درتي من بعد؟ Retour en France les radios de Ouzouni وهذا sauf quelques-unes اللي قالوا شكون هذه كتغني بواحد l'accent presque parfait américain mais maghrébine ما عرفوش يعني خصهم هما يديروا لك في كاز qui est normal puisque je chante tout en anglais et du coup قلت c'est pas grave نضرب هنا ونمشي للمغرب عاوتاني نحط بلاصه ديالي. Et comment ça se passe? حيت جيتي للمغرب l'accueil كيفاش كان en fait au début؟ حيت جبتي un morceau جيتي avec une carrière. يعني رحبوا بيا بزاف par rapport à ce morceau Keep Your Eyes. يعني كنت فخورة بأن أنا مغربية كنت في أمريكان جيت سجلت quand même avec des grands producteurs avec de gros moyens aussi. Exactement. والحمد لله جيت للمغرب vraiment accueil chaleureux. Mais pourquoi t'as fait J'ai fait des plateaux télé وداكشي donc pour dire que voilà. اوكي هذا لو شوا علاش بدات بزاف الناس كيحلموا يمشيو للميريكان pour faire une carrière. ماشي كنحلم انا كنت غير صد جاتني يعني مع تما اون فرانس كانت واحد لا بيريود كانت شويه كومبليكي مغربيين ما كتغنيش اما كوميونيتير اما خصك تغني داكشي ديال كلها شويه ار ان بي وانا دايره ار ان بي بوب بديت ان جروب دو راب مو 95 فهمتي دونك يعني جاتني شويه ماشي صدمه مي قلت بون نشوف صافي ومع ديك لا فيوزيون هذا وان بلوس مكتاب يعني كنا كنعرفوا شي ناس اللي خدامين مع سوني اللي هما
داروا معايا دي ميكس قالوا لي اجي لميامي حنا عايشين تماك كنعرفوا واحد بروديوسر يعني كيدير مع يونيون كيدز اون ذا بلوك باش ستريت بويز داكشي ديال لي بويز باند ديال بكري تي فوا قلت لي هاي اوكي واي نوت وكنت غادي ندير ان ديو مع ماريو وينان وداكشي دونك فوالا جاتني فرصه فريمون مكتاب تحلوا لي البيبان قلت بسم الله مشيت فريمون l'American Dream. الحمد لله ouais c'est une très très belle expérience je regrette pas Et t'as pris beaucoup d'expérience techniquement, on va dire, les studios, techniquement tout الخدمة, يعني c'est des professionnels de haut niveau. Vraiment, même par rapport à la France, je trouvais فرنسا فرق كبير ما نبقاش نكذب. كنشوف بان par contre le talent musical كيقرب على شويه المغرب. اوكي ديما كنقول المغاربه تبارك الله عليهم عندهم واحد جينيوس يعني شي حاجه دغيا كيطيروا يعني دغيا كيتعلموا دغيا كي tu vois il y a un truc un feeling qui passe si on prend Redouane par exemple انا je l'ai connu tu sais personne ما عارف جيت هكا جالسه في استوديو كان هز داك واحد الماغازين معروف في امريكان وشفت نادي الخياط رضوان على حسب واحد النومينيشن يعني ان تروك ان ايفينمون كنقول او اتون بيلبورد الماغازين بيلبورد كنقول مغربي هذا ما يمكنش شوف من هذيك تنقول سي با بوسيبل 2010 ولا 2011 قبل 2010 les débuts avec Lady Gaga et tout exactement maintenant French Montana c'est le roi du rap américain تبارك الله المغاربه طاغيين موسيقيين دونك الارتيستيك كاين بزاف سي كيستيون دو مويان وي شي واحد يشجع بروديوسر يعني ما يكونوش ولورغانيزاسيون لا جيستيون لا لوجيستيك يكونوا كادرين يعني يكون ان اجون يكون ان برودكتور يكون واحد ماشي واحد يدير كل شيء كل واحد عنده لا سبيسيفيتي ديالو الخدمه ديالو يكون بروفيسيونيل فيها سي tout un tralala اي خصها شي ستركتور بزاف كما كيهضر على مهدي بن كيران الواحد يعني يضرب يدي يعني يعطي يدي tu vois c'est-à-dire que يدير يديه c'est-à-dire qu'on s'entraide qu'on se je sais pas comment on dit en الدارجه نتعاونوا نتعاونوا ونزيروا لي un peu plus هادشي اللي كاين متفق معك هضرنا على لي ديبي ديالك bien sûr mais نهضر un petit peu par rapport à la famille quand tu as décidé de faire de la musique tu صافي ندير الموسيقى et tout لي بارون كيفاش عاشوا هاد القضيه هذه كيسحبوا في الاول كان كيقولوا موهبه كتضحكوا خير سامبا سي باسيون بيانو يعني في بيتها ما كتخرج هذا كتكتب وهذا موهبه مي ابخي من بعد جات شويه صعيبات نورمال حيت كنا كنبغيو ولادنا يقراو زعما بلوز او موان سي با سا بي يا با دو بور يعني في الموسيقى ما كايناش سيكوريتي دو لومبوا شو داكور افيك يعني سي ان بو صعيبه شويه كيقولوا الناري كي زعما تي فوا سي نورمال مي سينو ابخي لا الحمد لله تيشجعوني وتحياتي للوالده اللي كتسمعني دايوغ ا ديستانس السلام عليكم خالتي صافي بليزير اي دونك نو زعما الحمد لله الوالد بدا كيفهم فهادشي وهذا donc quand tu te vois à la télé la radio la presse matin comment ils vivent la chose non ils sont fiers كيف مفتخرين لا مفتخرين قولي مفتخرين هكذاك لا ما عاوزتهاش اخويا ما تردني عاوتاني مفتخرين مرحبا عندي واحد خالتي تحياتي ليها حتى هي حاجه نجيبات زينات مود اللي في كازا هاد الايامات حاجه السلام عليكم يعني كتعلمني مزيان الدارجه ديال بصح اوكي انت الاصل كازاويه نو اصلي ماما جده الله يرحمها من فاس الله يرحمها مسكينه وبابا من ترودانت ميكس زوين هذا وهواره وفاس املوس مرحبا طيب بليزير دونك من العائله كاع في ترودانت يعني كلهم خوا وشويه فاز وي يا بلو فريمون فان كازا رباط سبحان الله وانا ان فيستيفال ترودانت لو 22 سو 22 با فري جو سوي با انفيتي غادي نهبط لترودانت زي اتون جو فالي فوار الوالي ديال ترودانت سا با با دي تو وانا فيستيفال الحنه وفيت لابا داكور خصك تدقي عليهم انت ترودانت 22 نوفمبر 22 نيفال 21 ان شاء الله يفرق بالك صافي ما قلت لك والو انا لا ما قلتي لي والو خليها بيناتنا En tout cas, خلقتي في فرنسا؟ نعم خلقتي في فرنسا لهنا؟ وي لا تمك اوكي صافا الدارجه ياك شعبيه ياك زعما مزيان باينه كنتي كتجي فاكانس هنا بزاف نو فاكونس ديزي فاكونس نو ديزي با فاكونس سا سي حنان فاكونس En tout cas مرحبا بك باركور اتيبيك كما قلتي entre France Maroc وامريكان كتمشي وتجي دابا صافي استقريتي في المغرب ولا غير بارابور على الموسيك كذاب شويه معاكم داير فاش كلشي فاش كلشي اكسبليك
في كل شيء يعني المونتاليتي في كل شيء. لقيتي ان جينيرال في كل شيء اوكي لقيت شويه ديال ديفيرونس. بحيث بغيتي تجلسي هنا وديري الموسيقى طون ميتي وتخدمي بها لا بغيت نشجع حتى لي جون تالون يعني نعطي لهم j'aimerais les push up les push tu vois genre les monter quoi les soulever en label quoi non ça j'aimerais bien je peux pas on n'est pas les moyens ne serait-ce que même logistique d'une équipe pourquoi pas hein, à l'avenir hein Inch'Allah علاش لا ou comment tu aimerais pousser les jeunes de quelle façon à travers mon expérience Anaya les mabines les 3 pays voilà ou par rapport à eux leur écoute leur expérience ou voilà par rapport à ce que moi je peux apporter ce que je peux leur apporter par rapport à ton parcours voilà et puis après voilà si ça sort ça fait boum tant mieux sinon on aurait essayé alhamdoulilah ala kulli hal ok faire un travail mutuel des featuring des machins exactement des booster exactement bien fikra zouene nqiya est-ce que tu as déjà commencé Fada lancer on a vu que tu avais fait un truc avec Sidi Mehdi non en fait قبل كنت بديت واحد لو بي مازال ما خرج اوكي وي كنت جوستومون درت ان بريك بارابور ا دو بروجي اللي كانوا غادي يخرجوا ما خرجوش ça c'est المشكل اللي كيبقى هنايا المهم جو نسي با avec une maison de disques بوحدك نو بوحدي هنا في المغرب مع ارتيست مازال ما artiste connu oui plus ou moins ما متفقين مع يعني البرودكتور بريف يمكن نعرفوا السميه لا نسكوبيو على ظهرك ولا تسكوب صافي دوك سي دو بروجي عطلوني بزاف باسكو عام سافا فيت يعني دغيا كيدور العام كتفوكس على واحد الحاجه ما يمكنش دير et voilà du coup انا عطلت لو بي كانت غادي نخرج الو يا ماما الو يا بابا واحد لو بي اللي خدمت مع دريس اليوبي اليس الياس اليس اللي في مراكش تحياتي ليه سي ليكوت صافي هذا ما كان دونك يا 7 تراك à l'intérieur dont le bonus حبيتك qu'on écoutera plus tard دابا ان شاء الله دونك يا لو بي اللي مازال ما justement عطلته يعني c'est pas moi pas volontaire du tout الا الناس كيسحبوا moi j'ai rien fait j'ai chômé non du tout هاد دو بروجي اللي كانوا غادي هذا ما مكتبش ما فيهم خير un EP dans l'ère de l'internet de la rapidité l'ère des singles et des morceaux un petit peu soft est-ce que tu penses que c'est une bonne idée je sais pas justement je sais pas de sortir un EP ولا نخرجوهم single par single انا كنقول غنخرجوهم single واللي بغى لو بي غنخرج لو بي يعني في ديجيتال فوالا ديك الساعه يسيفل en streaming ولا دونك سميتك نجمه ستار من صغرك عرفوك ما ينضرش ما كاينش من صغر شوف سبحان الله صافي خلقيتي سماوك عارفين لا ديستيني ديالك ديك اللعيبه تكوني في الشو بيز تكوني في لو شو تكوني في الموسيقى ولا مكينوا ياك ناس سبحان الله العظيم tu t'es jamais posé la question non la vérité je voulais être vétérinaire ونجمه c'est une star oui ça veut dire étoile وانت راكي حاطه في عنقك دايره ايطوال دونك عارفه اش كاين صافي اسم على مسمى وراك اسم على مسمى اوكي قولي للوالد والوالده الله يرحم بها الوالدين باسكو ils sont tracés ton destin ça fait plaisir tu voulais être vétérinaire oui moi j'étais pas tracée بنتي باغا تولي vétérinaire فرع على الراس بهاد القضيه لي زانيمو انا ما فعلاش بلان جيب لي قطيطه باغي ندير كذا et pourquoi t'as pas fait ce que tu voulais scientifique Ouais, c'est scientifique. Après, moi, j'étais plutôt littéraire, même كتاب parce que du coup لحنينا بزاف الا كان ملي كنشوف شي حيوان يعني كيمرض ولا هذا كنبكي تنقول مزيانه فيتيرينير ما يمكنش تضربي شي كلب كوسبير ولا شي حاجه نو جو با واش باش يقدي له الصب نو كنغوت على شي دراري ملي كيديروها كنقولها لهم حشومه كون درت لك بحال وفي الصغر في الدرب عمرك سيرتي على القطوط بالحجار ولا شي حاجه لا جامي والو حاشا ما حساش بهاد الحلاوه نو حمزه عاجبو الحاجه صعيبه شكون اللي دارها فيك هو السفاح القطوط شو مالي حرام عليك ديتي ذنوب في راسك والله لا حرام en tout cas ça fait plaisir donc Najma مرحبا بك ça fait plaisir on va découvrir encore beaucoup plus en plus ta voix parce que d'abord c'est la session live mais si تكون شي وحده تكون جوج ثلاثه على حساب الدراري شفتهم جايين سخان هذا النهار حيجوك بجوج المره ديالك كيجيني يكون مره واحد دابا جايين بالدقه فهمتي حمزه صوايب حاضرين الدراري بخير كلشي مزيان حمزه صوايب كلشي زاز لوز
حشمالين نتوما خاص الصوت ديالكم ما كنسمعوش كنسمعوا غير الجيتار. مرحبا بكم سور مدينه اف ام دراري تو سويت 05 35 40 11 12 سي ستاندار اللي قابط ان امبوتياج الله يحسن العوان خليك معنا زيد في الموسيقى غتستونا تو سويت سي الناج سي لايف سي اون ديريكت سون اوتوتون سون دوبلاج سون بيست سون ريان اون لايف اي اون ديريكت مايسترو. ماما ديالي الحنينة ديالي عليك نخمم ونغني. ماما ديالي الحنينة ديالي انتي دايما في بالي. والفرحة كاو ضحكة انتي منك يا ماما. الوالدة الميمة تزدل مومي يا ماما. ماما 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 ديالي الحنينة ديالي ليك نخمم ونغني. ماما ديالي انتي ديالي انتي دايما في بالي. ماما ديالي الحنينة ديالي عليك نخمم ونغني. ماما ديالي الحنينة ديالي انتي دايما في بالي. ماما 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 ديالي الحنينة ديالي عليك نخمم ونغني. ماما ديالي الحنينة ديالي انتي دايما في بالي. ماما sur Medina avec Hatman. Mama Mama Hartmag. Hey Mama Mama Mama. يا مان Vraiment bravo parce que c'était pas répété. دراري زوين لا عندي دريت J'étais متمكنين. stressée, je me suis dit je sais pas comment on va faire. لا تنكيت Mais ما Hans. شوفي جايه دار الضمانه ما تخافيش الدراري En زوينين. tout cas خرجت من القلب en tout cas. لا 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 نيكل لو شي نيكل tu vas voir inchallah après Super. l'enregistrement. J'espère que les auditeurs ont aimé le Moussamir. À mon avis, ouais, si vous avez aimé, قولوا لنا قولوا لنا. exactement. 05 35 40 11 12 ستاندار. تحياتي لتtous les mamans, toutes les mamans du monde. ديديكاس للميمات الله يسمحنا بحق الله يسمح الوالدين لنا واللي الله يحفظهم ويطول في عمرهم ان شاء الله الرحمن الرحيم. سا توش توجور حاجه تغني على sûr, الوالده toujours. تغني على شي حاجه اللي قاعده تقيس في الحنين ديال بنادم. دونك انتو تبارك الله عليك سوبر بيل بريستاسيون Merci, جي شكرا. كيفي جي ادوري. يا سلام الدراري عجبكم الحال شكون عايشين اللقطه صوايب كي كراتي يعطيك عايش مع السولو ديالو. لا كنعض انا ما كنلوح الحجر على. لا الدراري ما كيهضروش بزاف هاد داكور اوكي. بغينا نسمعوك صوايب. دايوغ مرحبا سي بخير الله يحفظك. كيحشم عندنا دولي زعما كيف الاحمر سمعك. اش بعدا اسمح لي سماك الله. صهيب. صهيب. سي تري جولي. حمزه وي حمزه. حموزه حموزه. حموزه السهيبه. حموزه با حموزه ناري. العظيم. مشاش عليك. حموزه والسهيب. السهيب تصغر بصبر. En tout cas, nous sommes Medina FM, on est le plateau ديال Arts Mag 05 35 40 11 12 c'est standard 05 35 40 11 معنا ناج عيطوا لنا passez nous vos dédicaces, vos appels, vos impressions et surtout dire bonsoir et bonjour à Naj مرحبا بكم. Justement parlant Il faut. de C'est un métier, parlons j'imagine. d'image مهمة بزاف في هاد لو ميتي هذا. بزاف. Parce que انت تعطيها قيمتها bien sûr parce que tu es une femme en premier En lieu. plus. Et en plus ouais, en plus il faut le souligner. Pas facile hein. Là où dit. Donc la musique maintenant, elle se regarde, elle s'écoute plus.
Donc, pas mal de clips, mais plutôt vidéo lyrique, plus de clips vidéo. Oui. Par faute de moyens, faute de sponsors, faute de. Voilà, tout simplement. On peut dire que c'est pas vraiment difficile de faire un clip. À part si tu veux la grosse prod, mais tu peux trouver des gens, des jeunes, ils font pas mal de bonnes choses. Le montage, non, c'est vrai, avec un appareil photo HD, un montage. كلشي في اليديت. لا انا en plus je connais زعما كنعرف ناس كنحاول نبيع لك حمزه دابا فهمتي مونتاج كليب فيديو pourquoi pas علاش لا 10% 10% mon frère 20 مزيان non mais c'est prévu tout ça pour dire que تبارك الله il y a moyen bien sûr تبارك الله ما عندي ما نقول تحياتي لزكريا موفيك كي مسيو مستاش ميديا اللي كيجي اللي كيصور كيتبان يعني ملي كنمشي للاستوديو لي راديو بون لا دابا on n'a pas besoin de toujours avoir quelqu'un زعما de super connu ou la grosse production non du tout انا surtout انا تنشجع دوك voilà les nouveaux talents les non pas connus واحد الوقيته تلقاي راسك انت الاولى عطيتيهم الثقه في نفسهم لا الحمد لله سي غيقلبوا عليك من بعد نورمال ما يبقاوش يعقلوا عليك Allô, vous êtes sur la messagerie. Donc du coup, les prochains projets, Inch'Allah, pourquoi pas des clips vidéo? Non, c'est prévu. En moyen du forme. Même pas pourquoi, c'est prévu. Le EP, c'est pas les morceaux. Donc la décision, elle se prend إما لا سينجل ولا بالقرو إما الديتاي ولا أما الديتاي أما القرو الديتاي يا خويا الديتاي كيطول شوية دونك سيت مورسو سي با ريان سباك نقولوا عندك لا ريزيرف كاين اللي مازال موج داكشي كله ولكن فوسط سيت مورسو اسكو تو دوا عاد شوازير لو سينجل لا كلهم يعني باقي لي 3 ديال لي ميكس كلهم بلادي نيفر لوز باقي الامل عاجبينك الو يا ماما يعني شويه. Après la musique ça va tellement vite que خاص ليهم شويه د l'arrangement شويه د الابديت هاد واحد الابديت ميزاجور ضروري واحد لا ميزاجور 2020 ضروري شويه جو بونس ان شاء الله الرحمن الرحيم دونك سي ان كور الوغ سي ان كور عندنا واحد خدامه في جديد نيت دو بروجي ان باراليل هكا تحياتي لنورون تا هو كومبوزور تري جون كومبوزور يعني كومبوزيتور تا هو باقي يعني ما معروف مي تبارك الله عليه. Comment tu fais pour bosser avec les gens d'abord? Est-ce que tu fais un appel Non كيجيبني الله زعما الحمد لله j'ai la bonne place le bon moment. Exactement. Les gens arrivent comme ça, par le biais d'une certaine personne, dont une avec qui je bosse, Khalid Benis, tahiyati li tawa, avec qui on fait des rendez-vous, des meetings, des réunions, et qui me présente aux gens, mais qui ont le feeling ou qui سمع يعني ça fait que cool. بحال اليوم تلاقيتي مع حمزه وصهيب ils font des compositions يقدروا يبروبوزيو سبحان الله c'est D'ailleurs, j'ai pris... Non, pourquoi pas, ouais. J'ai pris leur contact, on sait jamais. Des concerts. Merci. السيد خذ النمره بغا يكتب السميه ناج كتب لها تاج تاج سي جولي تاج نبقى فيه الحال حيت عوجتي السميه تاعو سي سكو جو لوي دي هادشي اللي قلت لي on a direct nage on a une séquence c'est la séquence découverte et toujours on donne la chance à un newcomer un jeune une jeune باش تبين الموهبه ديالها الموسيقيه لا فوا ديالها سواء في الغناء ولا حاجه اخرى واليوم on a un jeune séquence découverte باش نمشيو نخليكم معنا Découverte avec Othman Benhammi. La découverte كما قلنا لكم comme à l'accoutumée جايبين لكم موهبه ولد مدينه مكناس سميتو انس حاضر معنا انس صافا كلشي بخير الله يحفظك هاني زازلوز يجازيك بالخير اللهم لك الحمد ما كاين ستريس ما كاين ستريس مولفين نقول لي حنا مولفين الحمد لله الله ودي مرحبا بك ان توكا المغرب كله كيسمع لك الناس كيسمعوك والناس تسمع لك سي اون ارتيست ديكسبيريونس غادي غاديك بحال لك لجنه التحكيم غادي نقولوا جو ديتيست غادي تذوق الموسيقى ديالك وحنا غادي نعيشوا مع لا فايب ديالك المغرب كله غادي يعيش معك المستمعين المدينه اف ام غادي تصنتوا لك خويا اطربنا مايسترو نو خير
يا من يا من هواه وعزه وأذلني كيف السبيل كيف السبيل إلى وصالك دلني أنت الذي حلفتني وحلفت أنك لا تخون وحلفت أنك لا تخون فخنتني. أصابك عشق هم رميت بأسهمي فما هذه إلا سجية مغرمي ألا فاسق لي كاسات وغن لي بذكر سليمة والكمال ونغمي ألا فاسق لي كاسات وغني لي بذكر سليمة والكمال ونغمي. أيا داعيا بذكر العامرية أنني أغار عليها من فم المتكلم أغار عليها من ثيابها إذا لبستها فوق جسم المنغم أغار عليها من أبيها وأمها إذا حدثا بالكلام المغمغم وأحسد كاسات تقبل ثغرها إذا وضعتها موضع اللثم في الفم ليلي
قربك عشق. شكرا شكرا. الله يحفظك. اي سي انس فين مخبي علينا هادشي كامل. ما شاء الله اخويا ما تبارك شاء الله الله. عليك ما شاء الله. ندوزو عند لجنه التحكيم. مرحبا. دو الابتسامات ديال الناس. ناس كي جاك تبارك أنس؟ الله عليه فريمون. تبارك تبارك الله عليك تبارك الله عليك يكبر والله بك. يوفقك ان شاء الله. امين. امين. Vraiment. الله يحفظك. شكرا. Non, تبارك الله عليه سي خطير. très belle voix. ماشي اللي كاين دابا النظره جات باش تعاون لي جون. مرحبا. راه قالتها دبر راسها. كلشي غيدق عليا. دبر راسها. قالتها مباشره. سلام نيميرو تحمل مسؤوليتها. سمعتوها قالتها ولا ما سمعتوهاش؟ عليها قلتها. انس دابا انت اللي جابك ربي أيوة. لو بون مومون في لا بون بلاص ماشي هي. مرحبا. ان شاء الله علاش لا. المهم تبارك الله عليك خذ النمره. ضروري ان شاء الله. تبارك الله عليك. تبارك الله عندها واحد لاباج جايبه فلوس سمعت. جايبه من الخارج دابا تعاون الشباب. سمعت لي كاين. ردني انا مش الله يسخر. ان توكا انس لا، تبارك الله يسخر. عليك. انس شنو؟ الناس مصواب الله يعطيك يزيدك في الصواب ان شاء الله. تبارك الله عليك اخويا مصواب مع ديما نقول الله يرحم من ربك. تبارك الله عليك. دونك انا سمعتوا لا فوا ديالو ديكوفيرت بيان سور غادي نعاودوا نقبطوهم دابا شويه يقلنا ام كلثوم حيت هو قال لك ام كلثوم مزيان. تي داكور انا Oui, pardon, excuse-moi, je regardais l'objectif. كتبوكسي. J'étais concentrée عندك avec. الحق عندك الحق. Tu as raison. Donc merci d'avoir donné un peu de ton temps pour la découverte. Je sais Tu que rigoles, c'est tu es normal. open mind et surtout que tu boostes les jeunes et ça rentre dans le cadre de ce que tu veux faire. Donc donner un petit espace pour les promouvoir. Exactement. Donc ils profitent من l'audience ديالك les fans ديالك كيسمعوك دابا باش انه يبين الموهبه ديالو. Avec plaisir. دونك قلتي له تيغني زوين واعر مي أها. خصك تبوريشه. فسرينا القضيه تبوريشه. Yani, dis que l'émotion, elle passe par les tripes. C'est-à-dire que si tu chantes, tu peux avoir la technique, tu peux tout avoir. Tu peux avoir une très belle voix, mais là, ما كانش ديك l'émotion. يعني اللي كتجي من الداخل. الاحساس. الإحساس. واقع. يعني ما كيجينيش أنا. اوكي. حيت il y a tellement de voix aujourd'hui avec des The Voice les machins, mais إلا ما عنديش داك الإحساس. بحال إلا درتي يعني كلشي في زيرو. Après je parle pas de lui en لا personnel, فهمت. ne prends pas انت personnellement. تكوني صعيبه كلجنه تحكيم في شي جو كونكور ولا في شي Pas du tout parce que je déteste je تكوني صعيبه déteste être شويه. jugée, je n'aime pas être jugée. لا تكوني انت mais انت oui parce que Anna déjà avec moi-même je suis très difficile. Je suis très perfectionniste. هذا هو mon défaut. Peut-être c'est un défaut. Oui. Je pense لا que سي une qualité ça aussi peut être باش une- انك تعطي ça le peut être meilleur de aussi un toi-même. défaut. Ouais ouais. Ok, bah chiche, on va voir ça plus tard, Inch'Allah, Rahman Rahim. Inch'Allah. On va reparler de ton choix باش انك جيتي للمغرب باش انك تغولونسي تا كارير في المغرب. علاش هذا الشوا بالذات alors que t'as la France, t'as les States, mais اختاريتي انك ترجعي للبلاد ديالك لي زوريجين ديالك باش انك تفرضي الفن ديالك والشخصيه ديالك هنا. علاش هذا الشوا؟ Parce que حسيت بحال كاين un futur في الموسيقى في المغرب. كاين شي حاجة. شتي ان Il y a un شونجمون. génie. حسيتي ان Il y a du شونجمون. génie. Moi j'ai senti le génie. Déjà je te dis la première. أول مرة ملي جيت 2012 non pas أول مرة. Je veux dire après les années que j'ai passées aux États-Unis. اول مره ارتستيكمون نقول. أول مرة artistiquement exactement. حسيت بداك il y a un truc, il y avait هاد le phénomène ديال des compositeurs qui sortaient comme ça بحال des fourmis qui sortaient de leur. نايضة. Et voilà, je me suis dit non, il y a un truc, il y a un futur هنا في المغرب. عندك الحق دابا ارتستيكمون بارلون المغرب. يعني la crime, excuse-moi, il vient ici, tu vois, j'ai plein d'amis rappeurs qui viennent في المغرب, qui vont voir des jeunes جو سي كيمشيو عند الشايفين ويست والدراري بزاف يمشيو يشريو لي توب لاين كيشريو لي مورسو وما تيقولوهاش وتيبانوا بهم والدراري تبارك الله. Et انا suis pas d'accord كنقولها لهم كنقول لهم ديروا لا donc d'ailleurs ماشي كنعاون mais كان pareil j'essaie de proposer aux jeunes de s'inscrire à la SACEM. je sais qu'il y a la BMDR هنا في المغرب mais تا la SACEM مزيانه حيت علاش ملي داك التراك ديالك الا كيدوز que ce soit la Belgique enfin l'Europe les États-Unis يعني كتاخذ حقك mais à vie بحال une retraite. اللهم هكاك ولا فلوس دغيا parce que دابا هنا المشكل المغرب c'est on veut tout de suite tout de suite maintenant. non, projette-toi شوف القدام يعني va voir devant. C'est quoi le futur en fait? Moi, je suis pas d'accord. كنقول لهم ديروا لا donc d'ailleurs ma chic نعاون mais كان باreil j'essaie de proposer aux jeunes de s'inscrire à la SACEM. je sais qu'il y a la BMDR هنا في المغرب mais تا la SACEM مزيانه حيت علاش ملي داك التراك ديالك الا كيدوز que ce soit les Belgique enfin l'Europe les États-Unis يعني كتاخذ حقك mais à vie بحال une retraite.
Mis à part la musique urbaine, كاين بزاف la pop, le R&B, R&B, كاين بزاف soul. تبارك الله كي المهم on émerge les clips خطر, la qualité audiovisuelle مشات بعيد, le son مشى بعيد, la créativité, l'image, donc le star system commence à se mettre en place. خص غير un petit peu de structure en BMDA comme tu dis, le bureau marocain de droit d'auteur, c'est en train de se faire. C'est en train de se faire. Oui, Inch'Allah. apparemment, c'est en train de se faire. En train de bouger, شوية بشوية. Donc, tu as fait le bon choix. En termes de festival, on est très bien structuré. Oui, il y a beaucoup de festivals, beaucoup d'événements au Maghreb, énormément. Les télés aussi, les radios, tabarakallah. On vient d'apprendre qu'il y a une nouvelle radio musicale qui a été officialisée avant-hier. Donc, c'est pas mal. Donc, d'abord, deux chaînes musicales officielles. Donc, pour les artistes, c'est une bonne nouvelle. C'est bien. Il y a pas mal de chaînes de proximité. حاجه زوينه. Donc comparé à nos voisins, là on est vraiment en tête de liste. La locomotive Rada, on est vraiment une locomotive qui booste. والله يك الحمد بلادنا زين والله زيدنا خير. C'est pour ça que voilà, pour répondre à ta question que je مرحبا. يبارك فيك. ودابا لا جاو كاع ما تجريش عليا. كاع لي زارتيست ماروكان لي فرنسا يجيو يقولوا لا اش غنديروا حنا دابا. لا انا معاك. حنا دابا انا لا زعما on peut faire un collectif. ريغول بالعكس مرحبا الله ودي بالعكس. شوفي لو تيران غران يكون كويري ولعب. فهمتيني خص لازم يكون كويري يعني يكون ارتستيكمون تكنيكمون زوين. زوين. C'est pour ça quand je suis revenu j'ai fait des duos tu vois. Le terrain il est vague الحمد لله. C'est ça. الحمد لله. L'espace pour tout le monde. هادشي اللي كاين. Fair play. مرحبا بك et on attend ton EP single par single. À mon avis c'est. Mais كاين قبل لو بي كاين جديد جاي قريب. كاين جديد وعاد البي مجدة لا مسلحة. مسلحة كاين القرطاس واجد. واجدة. صهيب تا واقف بالجيتار ومسلح صهيب. واش نقولها؟ لا واش نقولها؟ خلينا مع حموزه. المهم اللي بغى صهيب شدوا فيك على وزن حموزه مسخ هذاك ما قلت والو. ها هي ناج تكلف بها اخويا. ناج اكسبتي جونتيمون دو بريتي ان بتي بو دو سون طون الناس باش نسمعوا ان دوزيام باساج. بغينا شويه ديال التبوريشه دونك هي طلبات التبوريشه حنا بغينا التبوريشه. هادشي اللي كاين. صهيب على جيتار، حمزه حتى هو حاضر معنا، الدراري واجدين ناضيين. انس تفضل. مرحبا سيدي عثمان. هو صحيح الهوى غلاب ما عرفش انا. هو صحيح الهوى غلاب ما عرفش انا. والهجري قالوا مرار وعذاب. واليوم بسنة جاني الهوى من غير مواعيد. وكل مدى حلاوته تزيد. جاني الهوى من غير مواعيد. وكل مدى حلاوته تزيد. ما حسيبش يوم حياخدني بعيد. ما حسيبش يوم حياخدني بعيد. ويمني قلبي في الأفراح. وارجع له قلبي كله جراح. ويمني قلبي بالأفراح. وارجع له قلبي كله جراح. ازاي يا ترى اهو ده اللي جرى. ازاي يا ترى اهو ده اللي جرى. اهو ده اللي جرى. وانا معرفش Je sais pas, Anna, pour moi c'était bon. Le Ghana, c'est pas mon domaine.
Après, un des nage, tu bourses, tu bourses, أخي. شويه ماشي بزاف شوية؟ بزاف صعيبة قلت لها صعيبة شوية. استغني الأخ استغني ويتني وستان باش تبورس أخي. شو اللي بان لي أنا؟ Non, non, il est encore trop concentré. En fait, il se focus trop sur sa voix. خلعتيه Et c'est pas. c'est normal. Il a stressé, Mskin. Non, non, mais شوف après, machallah, il a une belle voix. سيدي اسماء Bien sûr, on peut pas. أنا نشوف فيك الإحساس. اللهم لك الحمد بديش عليها. بفضل الله سبحانه وتعالى الله الله يديم خلق. صعيبة يا سيدي تبارك الله عليك أنس الله ميرسي يحفظك يا أخويا شمال. على الوقت ديالك تبارك الله على الفن ديالك الله يكبر بيك. موهوب أخويا الله يحفظك الله الله تا يجزيك بالخير. السي صهيب صهيب تبارك راه الله ما عليك. كذبش علينا صراحة الله قالك هذا السيد راه سم يا سلام هكاك Ils sont très très bons. سي صهيب عجبتني الكويبا ديالك أخويا تبارك الله عليك لا عندك أخويا وحبيبي الله يخطيك ما تزوميش على الكويبا خلينا مرحبا مشى يصورك بالكويبا بلاد سور مدينة اف ام توجور اون لايف اون ديريكت مرحبا بكم الدراري 05 35 40 11 12 وانا عليك لا ستار ديالنا اليوم ناج حاضره معنا اون ايكوتي لو داني مورسو ماما ديالي مالوغوزمون لو طون كي نوز Partagé. ابارتي C'était توش ا court, سا hein, ça فان s'est passé vite. رجع شانطان et pourtant c'est 1h30 de plaisir et de partage. Pareil, مرحبا pareil. بك je vais te donner le mot de la fin une dédicace pour tes fans et les prochains rendez-vous تفضلي خذي راحتك. Alors, تحياتي tous mes fans qui m'encouragent et qui me soutiennent. J'aimerais leur dire qu'ils peuvent partager leurs commentaires, leurs avis sur ma page YouTube, Naj Official Music, sur ma page Instagram, Naj Official, et que j'ai DJ قريب إن شاء الله et que كنتمنى هذا العام ندير نكون حاضرة في tous les festivals إن شاء الله, tous les événements. ان شاء الله. تحياتي لكاع les gens qui me soutiennent, mais Neuron, le nouveau compositeur, Khalid Benis, Mehdi Belkhiat, Halami Oussama, يعني vraiment toute l'équipe qui bosse avec Et moi. la liste est longue. Et la liste est longue, voilà, je peux pas tout, même Moumtilin, المخرجين يعني ils m'encouragent, ils sont tous voilà, et je tiens vraiment à tous les remercier, et ça me fait chaud au cœur, et voilà. Tahiyati, sinon il va me tuer, Shahin Rajaoui et Shamsi qui doivent m'écouter ce soir. Et merci à Medina FM, merci à toi Atman. C'est un plaisir, un devoir. Infiniment, vraiment, enchanté. Tabarakallah alik. Et je suis une fan de Ashkain dès que ça a commencé. والله اختك ما عقل علينا احنا من بعدها ما عندكش تقلبي وجهك علينا بحيث ان شاء الله بوم عاوتاني في الفيستيفال كامل ديال المغرب تقلبي ولا عارف كاين. Non, au contraire, on fera un duo, pourquoi pas d'ailleurs. مرحبا Tabarakallah ala Hamza ou صهيب il va m'en vouloir à vie. masculin الله يحفظك صهيب. تحياتي خاي حمزة. Encore, c'est un autre Hamza? حمزة وحميزات حنا عندنا بزاف. La régie. على علي. تبارك الله عليك علي. ما عندك ديريها في Et alors, تنتمنى لك vraiment التوفيق, تبارك الله عليك. C'est Anas. Vraiment, c'est Anas. Voilà. Merci Naj, merci beaucoup pour ton sourire, ta présence, l'alertex, c'était magnifique. وقيسة تسمعك زوينة. Quand tu veux, داركم مدينة FM ديالك. نتوما كتسمعونا, vous avez une proposition d'artiste, www.medinafm.ma, ديروا لنا une proposition, faire l'impossible, نجيبكم l'artiste ديالكم. الدراري, merci pour votre aide. Hamza, audiovisuel, Ali, gestion ديال tout ce qui est technique et puis l'émission. Sohaib, Hamza, bien sûr. Anas, découverte, Naj, merci d'être venu. Merci à toi Atman. Salam Foualedi, la semaine prochaine. Bang!